السلام عليكم. j'espère que vous allez bien. أتمنى أن تكونوا بخير. إذا كنت أول مرة تشوف فيديو على قناتي لا تنسى الاشتراك مع تفعيل الجرس ليصلك كل فيديو جديد. أول شيء بعد ما تشوفوا الفيديو الأخير مدولي رأيكم إذا نكمل الفيديوهات عن طريق الحوار بهذا الشكل أو عن طريق أهم العبارات كما الفيديوهات اللي من قبل. c'est-à-dire المعنى ما عليكم غير تعلقوا je suis pour le dialogue أو je suis pour les vidéos précédentes. Je suis pour le dialogue أنا مع الحوار. Je suis pour les vidéos précédentes أنا مع الفيديوهات السابقة. وإذا كنتم مع الفكرتين علقوا لي je suis pour les deux يعني الحوار وأهم العبارات. Mais tu fais quoi là depuis 3 heures? Repose-toi un peu. Mais لكن tu fais تفعل quoi ماذا tu fais quoi ماذا تفعل أو ماذا تفعلين لا هنا depuis منذ 3 ساعات repose-toi ارتاحي شفناها في الفيديو اللي جاز من قبل un peu قليلا. لنعيد النطق معا mais tu fais quoi là depuis 3 heures repose-toi un peu لكن ما الذي تفعلينه هنا منذ 3 ساعات ارتاحي قليلا. Je ne peux pas, il ne reste plus beaucoup de temps. Je ne peux pas, il ne reste plus beaucoup de temps. Je ne peux pas, لا أستطيع. أستطيع القول je peux pas أو je ne peux pas. Il ne reste plus beaucoup de temps. Il reste بقي. Il ne reste pas لم يبقى لم يتبقى. Il ne reste أو il ne reste pas نفس الشيء. Plus هناك فرق بين plus و plus. plus عندما ننطق الأس يعني إضافة زائد. عندما لا ننطق الأس plus هناك حالتين. الحالة الأولى عند مقارنة صفة أو حال. مثلا il est plus beau que l'autre هو جميل على الآخر. وبصفة عامة كي يكون عندنا المقارنة plus بعدها يكون que plus que. أما الحالة الثانية التي لا ننطق فيها الأس هي النفي. هنا plus أخذت مكان البا. الجملة il ne reste pas لم يتبقى فبلو كان لها معنى النفي فلا ننطق فيها الأس. نتمنى أن نكون قدرت نلحق لكم الرسالة. بوكو تون بوكو هدرت عليها بزاف من قبل. بوكو يعني كثيرا. هناك فرق بين بوكو تخي و تخ لكن كل وحدة والاستعمال تاعها ومكان استعمالها. بالنسبة للبوكو تستخدم قبل الاسم وتكون مرفوقة بدو دائما. لو طون ان نون لو طون اسم ليس بصفة ليس adjectif وليس adverbe ليس حال. Il ne reste plus beaucoup de temps يعني لم يتبقى الكثير من الوقت. Il ne reste plus beaucoup de temps هذه جملة شائعة في الفرنسية. Ah non, je crois que j'ai oublié le sel dans la soupe. Ah non, je crois que j'ai oublié le sel dans la soupe. Ah non تاع لا لا. Je crois أظن أو أشك que أن j'ai oublié نسيت le sel هو الملح le sucre السكر le sel الملح dans في la soupe الشوربة أو الحساء la soupe والحساء. ما تلوموهاش لا تلوموها يعني هي نهار كامل وهي في المطبخ سخانة صايمة زيد هاتي فوق راسها بلا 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 كيفاش ما حبيتوهاش تنسى الملح. ربي يكون في عون كل امرأة راهي نهار كامل في المطبخ. الرجال اللي راهم يسمعوا فيا il faut pas être méchant لا تكونوا سيئين أو méchant سيئين لئيمين شريرين. في هاد الديالوج درت هاد الحوار أنا صارت لي شخصيا. مرات طيبت في رمضان طيبت أكلة بدون ملح ولا ذرة ملح جات aucun goût فيها يعني ولا ذوق جات صامتة كما يقولوا التيريين. goûte-le alors goûte-le impératif أمر من الفعل goûter تذوق. goûte-le تذوقه تذوقيه. goûte-le alors تذوقيه إذن. je ne peux pas ma belle je jeûne. je ne peux pas لا أستطيع je peux pas je ne peux pas. je jeûne أنا صائمة le jeûne هو الصيام je jeûne أنا صائمة. ma belle يا جميلتي la belle
بال جميلة، ما بال جميلتي. ملاحظة هذه اللي جات لعندها ماشي مسلمة، صديقتها جات تزورها، هذا ما كان فقط. سي تو. Ah oui, c'est le mois de Ramadan, n'est-ce pas? Ah oui, c'est le mois de Ramadan. إنه شهر رمضان. N'est-ce pas? أليس كذلك؟ N'est-ce pas? أليس كذلك؟ Exactement. Exactement. بالضبط. تماما. تستعمل للتوكيد. Exactement. Ah désolé, je ne savais pas. Désolé هي آسفة. إذا كانت بدون أو في الآخر معناتها مذكر désolé. مادام راهي بالأو يعني آسفة مؤنث. Je ne savais pas لم أكن أعلم. Je sais أعلم. Je ne savais pas لم أكن أعلم. الفعل savoir. Tu sais, je pense toujours aux enfants. Comment peuvent-ils tenir? Tu sais, هل تعلمين? Je pense toujours aux enfants. Je pense أفكر toujours دائما aux enfants في الأطفال. Comment peuvent-ils tenir? Comment كيف peuvent-ils يستطيعون هي ils peuvent يستطيعون في السؤال نقلب الضمير مع الفعل peuvent-ils tenir يمسكون tenir هي الفعل عنده شحال من معنى على حسب توظيفه في الجملة tenir كان لها معنى الضبط الاستحمال في هذا المعنى كيف لهم أن يضبطوا أنفسهم كيف لهم أن يصبروا كيف لهم أن يمسكوا أنفسهم مثلا هنا كان عندها مرادف supporter supporter تاني عنده شحال من معنى في المعنى تاع الاستحمال مثلا أنا أقول أنا je supporte pas les douleurs أنا لا أستحمل الآلام آسفة جد آسفة باللغة العربية نقول التحمل وليس الاستحمال MDR mais non les enfants ne sont pas concernés MDR معناتها morte de rire أو mort de rire ميت أو ميتة من الضحك هذا معنى MDR mais non لكن لا les enfants الأطفال ne sont pas concernés ليسوا معنيين concernés يعني معني Écoute, il y a 6 conditions qui doivent être rassemblées pour que le jeûne soit obligatoire pour une personne. Écoute, Ismaël, il y a 6 conditions. Il y a يوجد 6 ستة conditions شروط qui doivent être rassemblées التي يجب أن تتوفر pour que le jeûne soit ليكون الصيام obligatoire واجب pour une personne واجب على الشخص. Le jeûne الصيام est obligatoire هو واجب à chaque musulman على كل مسلم. Pubère بالغ sage عاقل qui a la capacité physique قادر qui a الذي عنده la capacité القدرة physique الجسمية qui est résident مقيم يعني il n'est pas en voyage ليس مسافر لأنه نعلم أنه واجب الصيام يسقط على المسافر والمريض. Ah d'accord. Et pour les interdits? Ah d'accord حسنا. Et pour ماذا عن أو بالنسبة les interdits الممنوعات أو المحظورات. On peut pas لا نستطيع manger الأكل boire الشرب avoir de relations sexuelles إقامة علاقة جنسية et insulter الشتم pendant le jeûne خلال الصيام pendant خلال le jeûne الصيام c'est-à-dire المعنى يعني وش حبيتي تقولي le but est de purifier le corps et l'âme en méditant et en se rapprochant de Dieu tout ce qui est obstacle à ce but est à éviter le but الهدف est هو de purifier le corps purifier يعني تطهير le corps الجسم et l'âme والروح l'âme هي الروح en méditant بالتأمل méditer هو التأمل en méditant كي نستعملو جيرونديف هو en en ثم الفعل ant بعدها هو كي نستعملو هاد الشكل en الفعل ant معناها رانا نتكلموا وهذا الفعل راهو قائم في نفس الوقت يعني نطهروا الجسم في نفس الوقت رانا نتأملوا يعني بالتأمل يتم التطهير en méditant et en se rapprochant de Dieu
والتقرب من الله سبحانه وتعالى. le Dieu هو الله. tout ce qui est obstacle، كل ما هو عائق، obstacle هو العائق، à ce but، عائق لهذا الهدف، et à éviter، يجب تجنبه. أنت أو أنت، أنو الابتعاد عن المعاصي اللي موالفين اللي معتادين نديروهم، لأنه رمضان جاء للاعتياد على الحياة بدون معاصي. احنا نو إن شاء الله ربي يقدرنا ما تنويش تبعد على هذيك الحاجة في رمضان فقط وبعد رمضان تعود ليها، لا، انوي انه تبتعد عليها كليا. ان شاء الله ربي يتقبل منا الصيام والقيام والدعاء والصلاة، ورمضان كريم. صحة فطوركم.